الرحمان صاحب وتی استیں ویڈیو ءِ توکا گوشی، منا نوں یکے میسج کتا کہ مولانا ہا اے مسئلہ سرا معذرت کتا۔ اگاں معذرت کتا کہ ما ایز اے بلوچ حسابا، چونکہ بلوچ کرا، پدا بلوچ کوڈ آف کنڈکٹ ہے نا، بلوچ کرا اگاں یکے آتک و وتی غلطی منے، کمی منے، میڑے اتک، بلوچ معاف کن چونائیا نارملی۔ ما چونکہ بلوچ کوڈ آف کنڈکٹ ءِ بلائیں منوک اوں۔ اگاں واقعی گپ راستے و دروگے نئے، گڑا ما استیں اے گپ ءِ حق ءَ اوں کہ اگاں مولانا صاحب ءَ را وتی غلطی ءِ احساس بوتا و آئی ءَ پہلی لوٹتا، گڑا بایدیں بلوچ قوم آئی ءَ را پہل بکا اے مسئلہ ءِ سرا۔ پرچہ کہ انسان سرپد بو کہ اے غلط کتا، گڑا شری ہمشیں کہ ما نوں ایشی سرا پہ دگہ تقریرے، دگہ کوکارے جگہ مکناں۔ بلے اگاں اے غلطیں، واجہ، بایدیں واجہ استیں گپ ءَ وتی واپس بزوری۔ مولانا صاحب اے جواز پیش کنگا ایں کہ ہمے غریبیں مات ءِ چک کہ مات گد دوچی، چمے استیں کنٹ بوتگاں، ہمے سوچن و بندیکا گدے دوچگا وتی چکے راہ داتا لاہور ءَ، اسلام آباد ءَ، کراچی ءَ وانگا۔ یا پت استیں شپ روچ جاگہے ءَ چبراستی ءَ، دیوال بندی، لوگ بندی، یا استیں کسانیں کلرکے وتی زر کلدارے بچارینتگاں، چکے راہ داتگاں اسلام آباد ءَ، لاہور ءَ، یا اشیں کہ کراچی ءَ وانگا، یا پت استیں اے ترسا چکے راہ داتا کہ ادا چک استیں باشعوریں انسانے، آئی توکا دلے استیں، آئی ہر رو ادا جنوکائی و کشکائی و دعوائیں، خدا نہ خواستہ، اے وڑ مبی کہ منی چک ہمدا سرمچارے مبی گوں۔ من سیریں تکڑائیں انسانے اوں، منی واسطہ چشیں مسئلہ و نئیں۔ من وتی چکا راہ دیگا اوں، اودا بلے ہمودے ماحولا بی، اودا اسلامی جمعیت طلبہ گندی، اودا پی ایم ایل نواز چشیناں گندی، و پیپلز پارٹی گندی، بلکہ ہمودا زندگی سیٹ بی نندیتیں۔ یا اشیں کہ یک متوسط طبقہ انسانے، جوڑیں، شریں، چارتی کہ من چکے ایجوکیشن شتر بی راہ داتا ہمودا وانگا۔ آودا اشاناں ہر جاگہ بہ باں، کراچی ءَ بہ باں، لاہور ءَ بہ باں، اسلام آباد ءَ بہ باں، فیصل آباد ءَ، آودا یک تنظیمے استیں، واجہ گنڈا تنظیمے۔ آ گنڈا تنظیم نام اسلامی جمعیت طلبہ، مارا پرسنل ایکسپیرینس استیں اسلامی جمعیت طلبہ صاحب ءَ گوما، صاحب ءَ، صاحب ءَ من زانی چی اے۔ گنڈا تنظیمے استیں۔ مولانا ہدایت الرحمان صاحب دلیل دیگائیں کہ اے مردماناں اسلامی جمعیت طلبہ اے واسطہ جاں کہ اے مردم جنکی زوراں پارک ءَ کہاں ننداں۔ جنکی ءِ گوما پارک ءَ گپ جنگا باں، ناچ کنگا ہاں، اودا تریاک کشگا ہاں۔ انڈائریکٹلی گپانی مقصد ہمیش اِنت نا، درائیں دلیل مقصد ہمیش اِنت، ناچ کنگا ہاں، تریاک کشگا ہاں، کرسٹل کشگا ہاں، شراب ورگا ہاں، اے کنگا کنگا، بلے پنجاب یونیورسٹی ءَ بلکیں کنگا نہ، بلے جنکی گونے نشتگیں۔ ما آ گپاں یلہ دئیں۔ منی اولی جست یکے، برو مولانا ہدایت الرحمان ءَ را جست بکن کہ ترا اے حق کیا داتا کہ تو بروئے استیں بچک و جنکے را پاد بکنے؟ Who are you? منی سوال اشیں کہ اسلامی جمعیت طلبہ کرا قانوناً مولانا ہدایت الرحمان سجیں روچ اسپیکرے گون انت، تری گوادر بازاراں و گوشی کہ ادا قانون نیستیں، مارا قانون ءِ مطابق انصاف دیگ بہ بی، مارا استیں قانون ءِ حساب ءَ استیں شہری سمجھگ بہ بی، ما قانون ءِ بنیاد ءَ پاکستان ءِ شہریاں، ما پاکستان ءِ قانون ءِ بنیاد ءَ استیں مئے حق ایں، پاکستان ءِ قانون ءِ بنیاد ءَ مئے استیں زمین ایں۔ ما مولانا ہدایت الرحمان صاحب ءَ را اے جست کنگ لوٹگا اوں کہ مولانا صاحب، پاکستان ءَ را تو وتی ملک سمجھے، پاکستان ءَ را یک آئینے ءَ۔ تو اے مولانا ہدایت الرحمان بیا منا پیش بدار کہ پاکستان ءِ آئین ءِ توکا لکھتا کہ بچک و جنک یک جاگہ نشت نہ کناں۔ شو می۔ تو زانے مولانا ہدایت الرحمان صاحب بدمعاشی ئے۔ تو زانا مولانا ہدایت الرحمان صاحب تئی پارٹی گنڈائی۔ تو زانا مولانا ہدایت الرحمان صاحب پاکستان ءِ آئین ءَ نہ مننے۔ پاکستان ءِ آئین ءَ اگاں تو نہ من، پاکستان ءِ آئین ءِ توکا مولانا ہدایت الرحمان صاحب لکھتا کہ 18 سالی مردمے ءَ را اختیار ایں۔ مطلب سمپل گپے، بلائیں لیڈرے ئے مولانا ہدایت الرحمان، ترا یک معمولی گپے سمجھا نہ۔ مطلب تئی پارٹی ایکسیں بلائیں پارٹی ئے، او رجسٹر ایں پاکستان الیکشن کمیشن ءَ، ایکسیں بلائیں تنظیمے تو بنائینتا، مولانا مودودی ءَ وتی سجیں کتاب لکھتگ، شمارا انچو نہ وانینتگی کہ پاکستان ءَ را آئینے ءَ۔ چلو، مطلب، پاکستان ءِ آئین ءِ توکا جنک ءَ را آزادی ایں، 18 سال ءَ رند جنک ءَ را اختیار ایں کہ بچکے گوما نندی جاگہ یا چونیں سورے کاں، چہ پیمیں سورے کاں۔ تو بنیادی صورت ءَ مولانا ہدایت الرحمان صاحب پاکستان ءِ آئین ءِ وائلیشن کنگا ئے، تو ہمے قانون کہ قانون کنگا ئے، ہمے قانون ءِ تو وم وائلیشن کنگا ئے، تو ہمے قانون ءَ ون نہ مننے۔ ہر جاگہ ءَ کہ تئی مفاداں، ہمے تئی مفاد ءِ بنیاد ءَ تو استیں قانون ءَ نہ من ئے، ہر جاگہ کہ تو پستگ ئے، تو لٹ ورگا ئے، تو ذلیل ئے، ترا پوجی داری، ترا پاکستان ءِ قانون یاد کیتیں، ترا استیں کانسٹیبلی داری، ترا پاکستان ءِ قانون یاد کیتیں، تئی استیں مردمی ءَ را گپی جنگ بی، ترا پاکستان ءِ قانون یاد کیتیں، تئی تو ووٹ ءَ پاکستان ءِ قانون ءِ حساب ءَ اوشتے، الیکشن کمیشن ءَ تو پاکستان ءِ قانون ءِ حساب ءَ روے، ووٹ ءَ تو کپے پاکستان ءِ قانون ءِ حساب ءَ، ہمے جنکانی باری ءَ ترا پاکستان ءِ قانون یاد نہ ایتیں کہ یک آئینے استیں، آئین ءِ توکا جنی آدمان ءَ اختیار استیں۔ مولانا صاحب، منی سمپل سوال اشیں کہ آیا تو پاکستان ءِ قانون ءَ نہ منے، لا ءَ نہ منے، آئین ءَ نہ منے؟ چلو ٹھیک ہے، من مولانا ہدایت الرحمان صاحب ءِ بدلا بی، ما آئی ءِ بدلا بی، من گوشیں کہ پاکستان ءِ قانون بکواس ہے، پاکستان ءِ قانون اسلامی قانون نہیں، پاکستان ءِ قانون استیں اسلام ءَ نقصان دیگا۔ من مولانا ہدایت الرحمان یک جنتی، ما استیں مولانا ہدایت الرحمان، منی سر ذمہ داری اتکا کہ اسلام ءِ جھنڈا ہر طرف گاڑنا ہے مجھے، منا و منی استیں اسلامی جمعیت طلبہ و جماعت اسلامیہ۔ ما، مئے ذمہ داری کہ کار مارا کنگی۔ ٹھیک ہے مولانا صاحب، ما اے گپ مننے۔ ما کہ اے گپ مننے، گڑا ما اے گپ مننے کہ پاکستان ءِ آئین ءَ را کاسیں ویلیو نہیں، ہما گپ تئی راست، شمئے حساب ءَ واقعی بچک و جنک ءَ جاگہ منتا، بلے شمئے فرقہ ءِ حساب ءَ، شمئے نظریہ ءِ حساب ءَ، بلکیں گامدی وڑ مگوشی، بلکیں دگہ مردم اے وڑ مگوشاں، شمئے حساب، چلو ما مننے، مسئلہ ہی نہیں۔ بلے مولانا ہدایت الرحمان صاحب، منی دگہ جستی ءَ، گڑا وہدے کہ شما سرپد بے ملک ءَ شریعت نی، قانون نی، گڑا شما اے بنکانی خلاف ءَ پرچا احتجاج نہ کنے؟ اے مستریں مسئلہ است، ہمے ڈیموکریسی ءِ خلاف ءَ پرچا احتجاج نہ کنے کہ ہمیشہ ووٹا اوشتے شما؟ شمئے کرا و ڈیموکریسی میموکریسی و نی، شریعت ءِ توکا چوشیں ڈیموکریسی میموکریسی و نیست۔ شریعت چوشیں ڈیموکریسی و نہ منی، چوشیں سیاستی نہ منی، چوشیں جیڑ، شریعت تو الیکشن ءَ چے اوشتے؟ تئی مذہب و بلکیں وڑیں الیکشن و اے ووٹ موٹے منوک نے۔ شرے تو کدی باند، کدی کائے بینکاں سوچے، کدی سودی نظام ءَ سوچے، کدی وام ءِ سسٹم ءَ سوچے، کدی استیں کرپٹیں ڈی سی و کمشنراں گوں ملاقات ءَ بند کنے، کدی استیں پاکستان ءِ توکا اے کرپٹیں بیوروکریسی ءَ را سوچے، اشانی دفتراں سوچے۔ شر تو کدی اعلان کنے کہ تو اشاں کدی سوچگا ئے؟ تو کہ یک چیزے نہ مننے و پراپر طریقہ ہم مننے نا، ٹوٹل مہ مننے۔ ایشا چی مستر بچک و جنکے نندگا ہاں، ترا استیں اسلامی جمعیت طلبہ ءَ را یاد کہ بچک و جنکے نشتگاں، مارا استیں، مارا جلال پیدا کی، مئے غیرت مسئلہ پیدا کی۔ آودا اسلام ءَ را کہ مستریں نقصان بوگا ہیں، آودا شما غیرت و جلال پیدا نیا۔ آودا کہ سودی بلائیں ٹریں نظامے چلگا ہیں، سودی نظامے توکا انگا بلکہ تئی سیادی عزیزی اکاؤنٹ پک کتا، گرک کتا۔ اے پاکستان ءِ توکا اے جنین منسٹراں کجام مذہب ءِ توکا شمے کم از کم، بلکہ موڈریٹ اسلام ءِ توکا گنجائش بی، شمے مذہب ءِ توکا جنین مستری منگا؟ اے جنین شمے منسٹراں، اے زبیدہ جلالزی شمے منسٹراں، شما صحیح نہ مولانا ہدایت الرحمان یار، تو صحیح نہ بلائیں مردمی۔ تو مطلب مستقبل لیڈر بوگ لوٹگا، تو صحیح نہ کہ جنین استی شمے مستر۔ من ہمے وڑیں چیز مولانا صاحب سمجھا نیاں، تو منی برات ئے، واجہ ئے، بلوچی ئے، بلکیں بلوچی بے۔ نو یک نیمگے شمار بچک و جنک اسلام پہ انچو پراؤڈلی گوشی کہ بھئی اسلامی جمعیت طلبہ نہ لوٹی کہ وڑ بی بی۔ اسلامی جمعیت طلبہ کائیں کہ نہ لوٹی وڑ بی بی؟ ما زانے اسلامی شریعت توکا نشتگا۔ اے زانے ملک استیں شما بنائینتا۔ ما و خیر اے آئین ءِ منوک نیاں نا، ما و اے نظام ءِ منوک نیاں نا، ما و پاکستان ءِ منوک نیاں نا، بلے تو و منوک ئے، مولانا ہدایت الرحمان، تو منوک نہ ئے۔ تو منوک نہ ئے، تو ووٹ ءَ چہ اوشتے؟ تو اگاں منوک ئے تو کائے بھئی، اسلامی جمعیت طلبہ کائیں کہ آ اے لوٹی نہ لوٹی؟ جماعت اسلامی کائیں کہ آ اے لوٹی نہ لوٹی؟ اے پچ بی بی، بند بی بی، آ پچ بی بی، بند بی بی۔ آئین ءِ حساب ءَ کار بنا، قانون ءِ حساب ءَ کار بنا، لا ءِ حساب ءَ کار بنا۔ گنجائشے است مولانا صاحب، گنجائشے است نا۔ شمئے رویہانی توکا دہشت ماں، شمئے رویہانی توکا گنڈہ گردی ماں، جماعت اسلامی رویہ توکا گنڈہ گردی ماں، اسلامی جمعیت طلبہ رویہ توکا گنڈہ گردی ماں۔ شما اشکا مپتا مولانا فضل الرحمانی زیان گوشے، مپتا ای طالبان مالبان بزگان شے۔ شمئے مذہبی گیشتری مردم پر تشدد مردم۔ شما ہر چیز پر تشدد طریقہ ٹائینگ لوٹے، بلے چو نہ نا۔ چلو ترا اعتراضے آ۔ تو یک گپیا دو طریقہ ہاں نا۔ ترا اعتراضے استیں، تئی استیں، اسلامی جمعیت طلبہ منشور، جماعت اسلامی منشور نہ منی کہ بچک و جنک ہور بباں۔ شما بروے کورٹا کیسے داخل کنے۔ شما بروے ملک قانون پراپر طریقہ بکنے۔ یا دومی طریقہ اشیں کہ شما اے ملک ءِ مہلوکانا استیں، صحیح معنی تربیت بدے، ووٹا بکٹے، الیکشنا بکٹے، بروئے پارلیمنٹ ءِ توکا، پارلیمنٹ ءِ توکا سہ تہائی اکثریت بیارے، سہ تہائی اکثریت بنیاد قانون بدل بکنے، قانون چینج بکنے، لا بدل بکنے، آئین بدل بکنے، مارا اعتراض نہ بی، مارا چونی پاکستان سجی آئین سر اعتراض ہے، بلے ما گوشگ ءِ کوشش مطلب براتی سوجی دیگا کہ سیاستدان ای وڑ باں۔